السلام علیکم منی گلیں چاروکاں، شما چارگا ایں منی یوٹیوب چینل، بزاں وتی جندے یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، من شمئے کستر نبی داد قوت۔ گلیں چاروکاں، مرچی من شمارا سرپدی دیاں غلام حسین ساحل ءِ نوک آؤکیں پیت بند ءِ سرا۔ گلیں چاروکاں، اے پیت بند ءِ سرکماشی بزاں سلیکشن شاعر سید آسکانی ملانٹی ءِ سروکی ءَ بنگیج بوتا اور ہمے زوتا اشی ءِ چینلاں چم بئیگا ایں۔ بیا شمارا استاد غلام حسین ساحل ءِ آواز ءَ کم اشکنیں اور رندا شمارا تفصیل ءَ ہم ما گوشیں گوں۔ امید کناں شما ویڈیو آخر تک مئے ہمراہداری کنیں۔ بیائیں گڑا غلام حسین شوہاز، بے بخشیں، غلام حسین ساحل ءِ آواز ءَ کم اشکنیں اور انجوائے بکنیں، پدا دیمترا ویڈیو تے دیما بریں۔ من پرشتگاں تی ثوابا، مئے دست یلا کرتے۔ ترا لالے چنکی دولت مارا دلا برتے۔ من پرشتگاں تی ثوابا، مئے دست یلا کرتے۔ ترا لالے چنکی دولت مارا دلا برتے۔ من پرشتگاں تی ثوابا، مئے دست یلا کرتے۔ گلیں چاروکاں، مرچی مئے ویڈیو ءِ بنائینگ ءِ مول ءُ مراد ہمیش انت کہ استاد غلام حسین ساحل ءِ نوکیں البم ءِ استیں چینل لانچ بوگا ایں، سلیکشن شاعر سید آسکانی ملانٹی ءِ سروکی ءَ چہ۔ اور گلیں چاروکاں، مئے مول ءُ مراد ہمیش انت کہ ہرچ خواہش مندیں شاعرے یا چیزے استیں وتی شعراں گوشائینگ لوٹی، گڑا استادانی گوما الم نزیکی بکن، آیانی رابطہ نمبر ہم اسکرین سرا پیداک انت۔ سید آسکانی نمبر چو اے وڑا انت کہ +97155637988 5، سید آسکانی ملانٹی نمبر ایں۔ اور غلام حسین ساحل نمبر ہم ما شمارا گوشیں 03332576393۔ گلیں چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو۔ امید کناں شمارا دوست بو۔ اگر دوست بو، چینل ءَ لائک بکنیں، شیئر بکنیں اور سبسکرائب کنگا بے حال مبیں۔ بیائیں پدا شمارا استاد غلام حسین ساحل ءِ آواز ءَ اشکنائینیں اور ہمیدا وتی ویڈیو ءَ اینڈ کنیں۔ ملیں دگہ یک نیکسٹ ویڈیو ءِ تہا۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیاں نود شما سرا ساحل و ساچان باتیں۔ بیائیں کمو غلام حسین ساحل ءِ آواز ءَ انجوائے بکنیں اور پدا وتی ویڈیو ءَ اینڈ کنیں۔ اللہ ءِ میاریں۔ دل کہ من سیست وتی پر تو دست دلا کرتا، مگر ناما کہ تو قسمت وتا جدا کرتا، مگر ناما تو قسمت وتا جدا کرتا۔ من پرشتگاں تی ثوابا، مئے دست یلا کرتے۔ ترا لالے چنکی دولت مارا دلا برتے۔